السلام علیکم، کیا حال جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد اصغر، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل دیہات میں گھر۔ تے میں اڄ ایندی تیاری تھیندی پئی رقبے دی، کیونکہ مکئی دا سیزن آ چکے، مکئی کاشت تھیوݨ دا موسم آ چکے۔ تے ایں واسطے تے سارا کھیت دے وچ نا جانوراں دا گوبر پوا ݙتی سے۔ اے مطلب کھاد دے طور تے استعمال کیتا ویندے تاکہ پیداوار جیڑھی ایندے مطلب رقبے تے ایں واسطے سٹا ویندے۔ ایں رقبے تے ہاوے ڈھیریاں پئیاں پئین، ݙیکھو چھوٹی چھوٹی ڈھیریاں پئیاں پئین۔ اے ہک قدرتی مطلب کہ کھاد دے طور تے استعمال کیتا ویندے۔ اے جانوراں دا گوبر ہے، ایکوں نا مطلب کھنڈا ݙتا ویسی رقبے دے وچ۔ ایندے نال پیداوار اچھی آندی ہے۔ جیویں کھاد نہیں سٹیندے، باقی کھاداں، جیویں تھے کہ ڈی اے پی، یوریا، اے چیزاں، تے انہاں کولوں اے اچھی کھاد ہے، قدرتی کھاد ہے، تے اچھی کھاد ہوندی ہے۔ اوندی جگہ تے نا اے سٹا ویندے۔ ݙٹھی وے ہر پاسے ݙیکھ، جانوراں دا گوبر پورے ݙیکھ اتھاں کھنڈا ݙتا، ایویں ڈھیریاں بݨا ݙتیاں ڳئن۔ ہݨ ایندے بعد کھنڈایا ویسی ایکوں۔ تے مکئی دا ساݙے کول سیزن، مطلب کاشت تھیوݨ دا موسم آ چکے، تاں واسطے ایٹھے جے رقبے ہن تیار تھیندے پن، مطلب کہ جانوراں دے گوبر وی سٹیندے پن تے کھاد وغیرہ دے طور تے۔ تے موسم آ چکے کیونکہ مکئی دا، اتھاں ہݨ مکئی دا ایٹھا بݨیندے پن۔ تے ہݨ اے یکا ایٹھے تے ایویں ایں طریقے نال کھنڈا ݙتا ویسی۔ تے ایندے بعد اتے ہل چلائے ویسن۔ تے ہل تے اے یکا جتنا تہاکوں رقبہ نظر آندا پئے، ݙیکھ سڳدے وے۔ یکے دے وچ ہل جے گوبر ہے نا جانوراں دا، تے او پا ݙتا ڳئے۔ تے ایندے بعد کھنڈایا ویسی، اوندے بعد ہل چلائے ویسن۔ ہلاں توں بعد وت مکئی اوراں کڈھیاں ویسن، اوراں توں بعد اوندے وچ مکئی دا جیڑھا بیج ہوسی، او کاشت کیتا ویسی۔ تے ہاوے او اے وچھا ݙتا ڳیا۔ کجھ بندے چیندے ودن ہل، کجھ ہل سٹیندے ودن، کجھ سٹ ݙتی نے۔ ݙیکھ سارے پاسے ایویں ڈھیریاں پئیاں پئین ہل دیاں۔ تے کافی کسان ایویں کریندن، مطلب کہ اوں کھاد کولوں بہتر ہوندی ہے اے کھاد۔ اے کھاد دے طور تے استعمال کیتا ویندے۔ تے اوں کھاد کولوں بہتر ہوندی ہے ڈی اے پی کول۔ اے قدرتی کھاد ہے تے ماشاءاللہ بہتر ہوندی ہے۔ سارے رقبے دے وچ تاں مطلب کہ اے پا ݙتی نے ہل، تے کھاد دے طور تے استعمال کیتا ویندے۔ تے ہل اتھاں پیندے کھڑن، ٹریکٹر نال ٹرالی بھروانن، تہاکوں میں زوم کر ݙکھاواں۔ اے ݙیکھو اتھاں بندے جیڑھے کھڑن نا، اتھاں ٹرالی بھریندے کھڑن تے مزدور جیڑھے نا ٹرالی بھر کے اتھاں گھن آندن اتے اتھاں رقبے تے سٹیندے ودن تھا ایں طریقے نال ہل۔ ہاوے اے ڈھیریاں پئیاں پئین نا، ڈھیریاں کوں زمین تے کھنڈا ݙتا ویسی، ساریاں ڈھیریاں پئیاں پئین، انہاں کوں زمین تے کھنڈا ݙتا ویسی۔ اوندے بعد فصل دا مطلب کہ ہل مارے ویسن، ہل توں بعد ہل مار کے تے وت اوندے بعد مطلب کہ کاشت کیتا ویسی مکئی دی فصل، بیج کوں مطلب کہ کاشت کیتا ویسی۔ تے ہالے ساریاں ڈھیریاں پئیاں پئین، ہر پاسے تہاکوں میں ݙکھاواں، اتھوں شروع تھیندیاں پئین، اے ساریاں ڈھیریاں ہن پئیاں۔ او تول تک، اتنا تک تہاکوں نظر آندیاں پئین، ساریاں ڈھیریاں ہن پئیاں، ایندیاں پئیاں پئین، کیونکہ ہر کسان نا ہݨ کھاد دی جگہ نا زیادہ تر اے استعمال کریندے۔ اے ہک پراݨا طریقہ ہے، مطلب کہ کافی، مطلب کہ پراݨا چلدا آندے، کسان ایویں کریندن فصلاں دے وچ اے جیہاں ہل پیندن، جانوراں دا جیڑھا گوبر ہوندے او پیندن کھاد دے طور تے، کیونکہ ایندے نال فائدہ زیادہ تھیندے، فصل اچھی تھیندی ہے۔ تے ہݨ جے مکئی دی فصل تھیسی نا، ایندے تے کاشت کیتی وے اچھی تھیسی۔ تے ہݨ ݙیکھ سڳدے وے ہر پاسے ایویں لڳدے پن ڈھیریاں پئیاں پئین۔ تے اوندے بعد جے مکئی دی فصل کاشت کیتی ویسی، او اچھی تھیسی۔ جیویں کھاد دی جگہ کھاد ڈی اے پی سٹی ویندی ہے نا مکئی کوں، تے ایندی جگہ اے ہل پہلے سٹ ݙتی نے، تے ہل اوں ڈی اے پی کول چنڳی ہوندی ہے، انہاں کھاداں کول۔ اے قدرتی کھاد ہے پئی، میں سمجھو۔ تے اے ہݨ کھاد دے طور تے استعمال کیتی ویندی ہے۔ تے میں آکھیا تہاݙے نال اے انفارمیشن شیئر کر ݙیواں، کیونکہ کافی لوگ ݙیہدے ہوسن ایویں ہل گوبر نا ایویں کھیتاں تے سٹے پئے ہوندن۔ ایندا فائدہ ٻہوں زیادہ ہوندے، تاں واسطے سٹینن، تاکہ مطلب کہ کھاد دی جگہ نا فصل اچھی تھیوے۔ اے وی کھاد دے طور تے استعمال کیتی ویندی ہے۔ تے میں آکھیا انفارمیشن تہاݙے نال شیئر کر ݙیواں۔ تے اڄ دا ولاگ دا اتھائیں اینڈ کریں سے۔ امید ہے اے ولاگ تہاکوں اچھا لڳا ہوسی۔ تے اگر اچھا لڳے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ وت ملسوں ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ اتھاں تساں ݙیکھ سڳدے وے، اتھوں ہل، اساں تاں سرائیکی دے وچ ہل آہدے سے، لیکن اردو دے وچ ایکوں گوبر آہدن جانوراں دا۔ اتھوں بھر کے نا وت رقبے تے سٹیندے کھڑن۔